نہیں ٻاہوݨا؟ تساں نہیں ٻاہوݨا بابا چھوٹے؟ ٻہہ ونڄو میرا بھائی۔ اچھا جی، نہیں ہو۔ تہاݙا کوئی سلطانی صاحب دا جھیڑا ہے؟ سرکار کی آمد، دلدار کی آمد۔ میکوں ملتانی صاحب ݙسیندے پن، جیڑھے پروگرام وچ ہم، اتھوں والے بندے ہی تھوڑے ہن تے قوم وݙی ڈھیر ہے۔ تساں بندے ڈھیر ہو تے قوم ذرا گھٹ ہے۔ تساں قوم چوکھی کیتی تے امید ہے سلطانی صاحب تہاݙے دلیں کوں روشن کریسن۔ اور ثنا خوان ہن جیڑھے، او وی پیارے۔ سرکار کی آمد، دلدار کی آمد۔ ہولے ہولے میں آکھیا، تساں ہولے آکھیا۔ دلدار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد۔ ذرا زور سے بولو، ذرا چین سے بولو، کرار سے بولو، تھوڑا پیار سے بولو۔ علماء میلاد النبی۔ پتہ نہیں۔ جاری رہے گا، جاری رہے گا جشن عید میلاد النبی۔ اساں ہوسوں بھاویں نہ ہوسوں، جشن عید میلاد النبی جاری رہے گا، جاری رہے گا۔ میں ہݨ بلا تاخیر پروگرام دے آغاز دے واسطے اور خصوصاً اللہ رب العزت دی بابرکت، بے عیب، لاریب کتاب قرآن مجید، فرقان حمید دی تلاوت دا شرف حاصل کرݨ واسطے مائیک پیش کرتا ہوں قبلہ سید السادات۔ کیویں نا سئیں، کتاب ہی انہاں دے نانے دی، پڑھݨ والی انہاں دی اولاد، مزہ نہ ہوسی؟ تو مائیک پیش کرݨ سے پہلے دو چار نعرے۔ نعرہ تکبیر۔ بولو، بڑا زور سے مارنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، جماعت اہل سنت، علماء اہل سنت۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك وأولئك هم المهتدون. آمنت بالله، صدق الله العلي العظيم. جزاک اللہ۔ ذکر خدا تو کرے، ذکر خدا تو کرے، ذکر مصطفیٰ نہ۔ خدا خدا دا، اللہ اللہ دا آکھی رکھے۔ سرکار دی کہنی تاں خدا اے آکھݨ بیکار ہے میری نظر۔ خدا دے نال محبت رکھݨ واسطے۔ It is live now. صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ مل کے پڑھیے، صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ جݙاں عرش دا ساکن فرش تے آئے، او 12 رات سوار دی ہئی، جیڑھی کل کائنات دی اماں ہئی، بݨی حوا دئی سرکار دی ہئی۔ آ کرݨ زیارت مرسل ہن، اݙ صورت رب دے یار دی ہئی۔ جݙاں ظفر حضور نے گھنڈ کھولے، کائنات دی اکھ نہ ٹھار دی ہئی۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے، حلیمہ میں تیرے مقدراں توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی وی ہوسیں۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی وی ہوسیں۔ اے سوہݨے دا مکھڑا نورانی نورانی، اے سوہݨے دا مکھڑا نورانی نورانی، تکیندی تاں رہی ایں، چمیندی وی ہوسیں۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی وی ہوسیں۔ اے سوہݨے دا مکھڑا نورانی نورانی، تکیندی تاں رہی ایں، چمیندی وی ہوسیں۔ نوا کے دھلا کے تے کجلا پوا کے، نوا کے دھلا کے تے کجلا پوا کے، توں زلفیں نوں کنگھی کریندی وی ہوسیں۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی وی ہوسیں۔ اے سوہݨے دا مکھڑا نورانی نورانی، تکیندی تاں رہی ایں، چمیندی وی ہوسیں۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی وی ہوسیں۔ اے سوہݨے دا مکھڑا۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، زندہ باد۔ علماء اہل سنت، زندہ باد۔ علماء اہل سنت، زندہ باد۔ علامہ مفتی غلام مصطفیٰ مظہری صاحب اور محترم علامہ قاری فیاض حسین فیضی صاحب اور جملہ اراکین اہل سنت، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڳوں تشریف گھن آؤ، علامہ قاری مفتی غلام مصطفیٰ صاحب وی اڳوں تشریف گھن آون اور محترم قاری فیاض احمد صاحب وی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جزاک اللہ۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی وی ہوسیں۔ اے سوہݨے دا مکھڑا نورانی نورانی، تکیندی تاں رہی ایں چمیندی وی ہوسیں۔ نوا کے دھلا کے تے کجلا پوا کے، توں زلفیں نوں کنگھی کریندی وی ہوسیں۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی وی ہوسیں۔